جے توں نہ ہوویں، ساݙا ہووݨ ہے کیرھے کم دا؟ ایں اپݨی ہستی کوں بھا نہ لاووں، ایں وستی وستی کوں بھا نہ لاووں۔ جے توں نہ ہوویں، اساں تے نندراں حرام ہوون۔ اے ساݙیں اکھیں دے خواب ترٹن، ایں ساݙے سر تے عذاب ترٹن۔ جے توں نہ ہوویں تاں ساݙا کھلݨ ہے کیرھے کم دا؟ ایں ساݙے رووݨ کوں کون ݙیہدے، اے پیریں پووݨ کوں کون ݙیہدے؟ جے توں نہ ہوویں توڑے اے زندگی ہے ڈھیر پیاری، ساکوں ایں مر پئی دی لوڑ کائنی، ساکوں ایں زندگی دی لوڑ کائنی۔ جے توں نہ ہوویں، جے توں نہ ہوویں، اے چندر چوݙی دا کیرھے کم دا؟ اے چاندݨی رات کیرھے کم دی؟ اے ساݙی ذات کیرھے کم دی؟ جے توں نہ ہوویں، اے رنگ مہندی دے کیرھے کم دے؟ اے روپ ونگیں دے کیرھے کم دے؟ جے توں نہ ہوویں، اے رنگ مہندی دے کیرھے کم دے؟ اے روپ ونگیں دے کیرھے کم دے؟ اے کون ݙیہدے، کیکوں ݙکھیجے؟ جے توں نہ ہوویں، بہار رت وی بہار کائنی، سوہݨے موسم دا کیا کریجے؟ جݙیں ݙکھ تیݙی کمی ہے، جݙیں ݙکھیجے، جے توں نہ ہوویں۔ جے توں نہ ہوویں تاں ساݙے سنورݨ کوں کون ݙیہدے؟ جے توں نہ ہوویں تاں ساݙے سنورݨ کوں کون ݙیہدے؟ عجب عذابیں دے وات وچ ہیں، عجیب ذہنی حالات وچ ہیں۔ جے توں نہ ہوویں، جے توں نہ ہوویں۔ میں جے لکھدا ونڄاں تیݙے رخسار دے ہکے تل دے کیتے، اتلا غزلاں لکھاں قافیے مک ونڄن، سب ردیفاں مکن۔ میں جے لکھدا ونڄاں تیݙے ہونٹیں دی ہلکی جئی جنبش کیتے، اتلا نظماں لکھاں واقعے مک ونڄن، سانحے مک ونڄن، پر نہ نظماں مکن۔ میں جے لکھدا ونڄاں تیݙیں اکھیں کیتے، جھیل اکھیں کیتے، او رباعیاں لکھاں، لوک عمر خیام دا ناں بھل ونڄن۔ میں جے لکھدا ونڄاں تیݙے والیں کیتے، ولیں والیں کیتے گیت اینجھے لکھاں، میݙے گیتیں تے دنیا اے جھمدی ونڄے۔ میں جے لکھدا ونڄاں مونجھ تیݙی دے وچ اینجھے نوحے لکھاں، نوحے پڑھݨ والے، نوحے سݨݨ والے اینجھاں دھاڑیں مارن، اے بھوئیں کم ونڄے۔ میں جے لکھدا ونڄاں تیݙی چاہت دی میں داستاں او لکھاں، ایں جہان آلیں کوں پچھلیاں پیار آلیاں سب داستاناں بھلن۔ میں جے لکھدا ونڄاں تیݙے نکھڑݨ دا اینجھا میں قصہ لکھاں، قصہ گو قصہ پڑھدے ہوئیں دھاڑیں مارن، قصے سݨݨ والے قصے سݨ نہ سڳن۔ میں جے لکھدا ونڄاں بد نصیبیں دیاں او بد دعائیں لکھاں، اتلا آہیں لکھاں، ایں زمانے اندر بد دعائیں کیتے، ٹھڈھیں آہیں کیتے استعارے مکن، او وی سارے مکن۔ میں جے لکھدا ونڄاں تیݙے رخسار دے ہکے تل دے کیتے، اتلا غزلاں لکھاں قافیے مک ونڄن، سب ردیفاں مکن۔ میں جے لکھدا ونڄاں۔